بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میݙے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ دی ویڈیو کوئی خاص کائے نہیں۔ میں پراݨے زمانے دی تہاکوں ڳالھ ݙساں، لوگ سواری کریندے ہن اٹھیں دے اتے۔ اٹھ دے اتے جیڑھے بندہ چڑھ ٻاہوے، او چنڳا بھلا اچا تھی ویندا ہا۔ اڳے گھریں دیاں دیواراں حویلیں کائنا ہوندیاں ہن، لوڑھے ہوندے ہن۔ ڈھینگریاں کاٹھیاں کٹھیاں کر رکھے نا، اوہو پردے دا کم کریندے ہن۔ اوکوں سݙیندن سرائیکی لوڑھا، یا اردو وچ تساں باڑ آکھ گھنو اوکوں۔ ہک جوان ہا، او اٹھ دے اتے چڑھ کراہیں کہیں دے گھر دے کولوں ٹپدا ہا۔ پچھے انہیں محسوس کیتے کہ اے بندہ غلط کریندے، اٹھ تے چڑھ کے آندے، ساݙے ٻال ٻچے ودے ہوندن، پردہ پوندے۔ لہذا انہیں اوں جوان دے جیڑھا وݙا وݙیرا ہا، مقدم ہا، اوکوں ونڄ آکھیا نے۔ اوکوں آکھیا نے، ایکوں سمجھا، اے ساݙے ہنباہ دے کولوں ٹپدے جیلے اے اٹھ دے اتوں لہندا نہیں تے ساݙی بے پردگی تھیندی ہے۔ اوں وݙیرے جیڑھا ہے اوکوں سݙے، سݙ کراہیں تے اوکوں پیا آہدے، یار ایں نہ کیتا کر۔ اوں سمجھائے، لیکن ٻئے دفعہ جو او اتھوں آن ٹپے، او نہ صرف اٹھ تے چڑھیا ہے بلکہ ڳاوݨ ہی آہدا ہے۔ پچھے اوں وستی دا جوان ہا جیڑھا، او ملے، اوں آکھے، یارا، ساکوں نک کائنی، تیکوں حیا کائنی۔ مطلب، اساکوں نک ایں کائنی، اساں آ کھندوں، تیݙے گلہ ݙیندوں، تیݙی دھاں ݙیندوں، لیکن تیکوں حیا ہے کائنا، لہذا تے آکھݨ دا فائدہ کائنی۔ اے مثال مشہور ہے ساݙے پاسے۔ او تے ہک قوم ہے، قوم دی ہک برانچ دا ایہو ہے، میں انہاں نمی گھندا ناں، سنسر کریندا پیاں۔ اوں آکھیا، ساکوں نک کائنی، تیکوں حیا کائنی۔ ہݨ سمجھ ڳیو ڳالھ کوں؟ ݙوجھی ڳالھ اے ہے کہ پاکستان کوں ݙیکھو، کتنی سرسبز ہے، کتنی وسیع کھیت۔ تساں سارا ݙینہہ، ساری رات گاڑی چلا کے سفر کریندے رہو، تہاݙا سفر مک ویسی، کھیت نہ مکسن۔ کاشتکار دی پوزیشن اے ہے کہ او ایں ویلے بقا دی جنگ لڑدا پئے۔ نہ اوکوں ٹائملی کھاد ملدی ہے، نہ اوکوں مناسب بیج ملدے پن، نہ اوکوں صحیح معنی پیسٹی سائیڈ ملدی پئی ہے۔ حتیٰ کہ ݙو نمبری کھاد تک دے وچ ایہے پئی 12، 14 ہزار دی ٻوری ڈی اے پی دی گھن آندے، او ہوندے پتھر ہن، رنگ ݙتا پیا ہوندے۔ ول جیڑھے ویلے او پیدا کر گھندے کاشت فصل کوں، اوکوں آڑھتی لٹیندے۔ آڑھتی کنے بعد فیکٹری والا پھسا ݙیندے۔ ریٹ 100، 200 کم ملیا، پیسے انہاں دی مرضی جیلے ݙیون۔ کئی شودے روندے ودے ہوندن، یار ساکوں پیسے نہیں ملے، ساکوں پیمنٹ نہیں تھئی۔ فوڈ دے وچ گندم ݙیوݨ کتنی مشکل ہے، ہر زمیندار ڄاݨدے۔ شناختی کارڈ چا ونڄو، بینک دے وچ ڈپازٹ کراؤ، ٻوریاں گھنو، گوشوارے ݙکھا تے ٻوریاں گھنو، اوندے بعد انہیں کوں اتھاں پہنچاؤ، 2 کلو گھٹ کریسوں، پتہ نہیں کیا کیا ظلم تھیندے کاشتکار دے اتے۔ گرمیاں دے وچ فلڈ ہے، سیلاب ہا، ڈیرہ غازی خان اور راجن پور کافی حد تک ملیا میٹ تھی ڳئے۔ سیاستدان کیا پئے کریندے ہن؟ عدم اعتماد توں کیویں بچݨے، پنجاب دی حکومت کیویں بچاوݨی ہے، لانگ مارچ کر کراہیں کیویں راولپنڈی ونڄݨے، یونین کونسل والے بندے کتنا ݙیوݨن۔ ہی سارے خچ خانے دے وچ جنہیں شودیں دے گھر ڈھہہ ڳئے ہن، جنہیں دیاں فصلاں تباہ تھی ڳیاں ہن، ریاست کوں کوئی پتہ کائنی، نہ انہیں اڄ تک پچھے۔ لیکن میں تہاکوں حلفاً آہدا پیاں، تساں ہݨ علاقیاں دا وزٹ کرو، اتھاں کھیت ولا ہی آباد ہن، اتھاں ہریالی ولا ہی تہاکوں نظر آ ویسی۔ او شودا فارمر جیڑھا ہے، او اپݨے جمع تھئے ہوئے، رکھے ہوئے ایسٹ یوز کر کے بقا دی جنگ لڑدا پئے۔ ہک فصل اوندا سیلاب دی نذر تھی ڳئے، ٻیا رہیندا نہیں تے پچھے بکھ مر ویسی۔ او پتہ نہیں کیا کیا کر کراہیں، حیلے جتن کر کراہیں، اڳوں تے ولا تہاݙے واسطے فصل پیدا کریسی۔ بہت بری ڳالھ پاکستان دی حکومت جیڑھی سوچ گھدی ہے، او اے ہے گندم مک ڳئی ہے ملک اچ، منگواؤ ٻاہر کنے۔ چینی مک ڳئی ہے، منگواؤ ٻاہر کنے۔ روئی دی ضرورت پوری نہیں پئی تھیندی، منگواؤ ٻاہر کنے۔ حتیٰ کہ پیاز، آلو، ٹماٹر تک ہی ٻاہرلے ملکوں منگویندن۔ تھوڑا جیہاں اپݨے فارمر کوں سپورٹ کر ݙیو تے یقین کرو اے تہاکوں کتھوں دا کتھ پچا سٹیسی۔ کاش کہ ساݙے پاکستان کوں کوئی اچھے لیڈر مل ونڄن جیڑھے عوام دی فلاح دے واسطے سوچن۔ کتنے شرم دا مقام ہے کہ اٹے گھنݨ واسطے لین دے وچ لڳے ہوئے لوگ لتڑیج دفیج کے مر ویندن۔ زرعی ملک اچ، زرعی ملک دے وچ اٹا گھنݨ واسطے بندے دفڑیج تے مر ویندن۔ کماد کرائے وٹو مہانگا ہوندے، کسان کھڑے ہوئے کھیت دے وچ اونکوں بھا لا ݙیندے۔ سڑ ونڄے، ضائع تھی ونڄے۔ اتنی معاوضہ اونکوں نہیں ملدا کہ او ٹرک دا کرایہ فیکٹری تک دا نکلے ہوندا۔ لہذا اونکوں کیا فائدہ آیا؟ اللہ پاکستان کوں یار سدھارے۔ اللہ تبارک و تعالیٰ کوئی ایسی شخصیت، کوئی راہبر، کوئی لیڈر بھیڄے جیڑھا اساݙی قہر کنے جان چھڑواوے۔ اچھا، گزارش اے ہے کہ اڄ میݙے نال ہک جوان ودا ہا، اوں قسم چا کراہیں آکھے کہ میں 2 مہینے تھی ڳن ناشتے دے وچ ساڳ بغیر کجھ نہیں کھادی۔ میݙے گھر ٻٹیرے پکے پئے ہن، اوہے جو میکوں آن رکھے نے، میں کہیا میکوں اے شام کوں ݙیوائے، میکوں فی الحال ساڳ آن ݙیو۔ یار تساں آہدو انسان نال انسان محبت نہیں کریندا، کہیں انسان کوں گھا نال، او سوری، ساڳ نال ہی اتنی محبت کریندا ݙٹھے وے؟ کیا بات ہے یار، میں آہداں جنون اڄ تک ہی لوکاں دے دماغ وچ ہے پیا۔ تساں ساڳ شاڳ نال بھڑدے پیو تاں اساں تے یار ایسے بلڈ پریشر دے مریض، ساکوں پتے والے سبزیاں کنے ہٹ کے نہ تے اساں کھاؤں ہا۔ کھیت ساݙے بے شمار، ساڳ بے بہا، کھاؤں تے کھا سڳدوں۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، ملسوں کل ہک نویں ویڈیو وچ۔ میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔